DJ Lemon. جانے کیا ہوا ہے۔ جانے کیا ہوا ہے، کیوں ہے جیا بے قرار، دھڑکے دل بار بار۔ موسم بے ایمان ہوا آج پہلی بار، دھڑکے دل بار بار۔ جانے کیا ہوا ہے، کیوں ہے جیا بے قرار، دھڑکے دل بار بار، او ہو، دھڑکے دل بار بار۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ اڄ دا جیڑھا ولاگ ہے، اڄ دی جیڑھی ویڈیو ہے، او اے ہے کہ میکوں ہے دعوت، میرے دوست میری پکائی ہے روٹی اور ویندے پئے ہیں میں اور میرا دوست ملک سجاد سہو صاحب میرے نال ہن، پچھوں ٻیٹھن، تشریف فرما ہن۔ تے اساں ویندے پئے ہیں، دوست دی روٹی ہے، روٹی دی دعوت ہے ساکوں۔ تے آئے ودے ہیں کچے اوندے گھر دے نزدیک۔ تے پہلے میری نیت ہے میں کہ ویڈیو اتھوں شروع کریساں اپݨے محلے توں، نوتک توں، لیکن وت کجھ فنی خرابی ہئی، ایندا ہتھ خراب ہے، موٹر سائیکل چلا نہیں سڳدا تے ایندے انگل دا مسئلہ، ترٹی ہوئی ہے۔ تے چلو وت میں آکھیا میں آپ چلینداں۔ تے اوندے گھر دے نزدیک آئے کھڑوتے ہیں، کریندے ہیں ݙیکھݨ اوکوں فون، ٹھیک ہے، ݙیکھݨ او ساکوں ݙسیندا ہے کہ بھئی تساں کیڑھی جاہ تے آوݨا ہے یا اساں غلط جاہ تے تاں نہ آئے کھڑے۔ اساں اڈے سڈے نال آئے کھڑوتے ہیں، ݙیکھݨ اس بھائی کوں کریندے ہیں، شاہد عامر اس بھائی دا ناں ہے، تے اوکوں کریندے ہیں فون، تے ݙیکھݨ او کیا آہدا پئے، اساں غلط تاں نہ آئے کھڑے۔ تے اوندے کول پچھدے ہیں راہ، تے وت ویندے اوندے گھر والے پاسے۔ ݙیکھݨ فون کراں۔ آپ کا مطلب نمبر کھنچ گئے استعمال میں نے۔ بھاویں تاں نمبر بند کر ڳئے، یعنی نمبر آن اس۔ کال ویندی پئی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں شاہد، اساں نا اتھاں آئے کھڑوتے ہیں ایݙو، نہیں نہیں، ناراں دے جھڳے ݙٹھے ہو نہیں؟ ناراں دے جھڳے۔ ناراں دے جھڳے والے پاسوں اساں ہک دوست کوں ملݨا ہئی، اوکوں مل کے تے اساں اس راہ نال آئے کھڑوتے ہیں۔ رضائی شاہ دے نال۔ رضائی شاہ دے نال۔ ہݨ اساں کیڑھی سائیڈ تے آؤں؟ اے نارے جھڳے نہیں تھی ویندا، تہاݙا شوکت نارا تھی ڳیا تے ٻیا کیڑھا نارا ہے؟ رب نواز نارا۔ انہاں دے گھر کولوں اساں ایں راہ تے آئے کھڑوتے، رمݨا والے پاسوں، ایݙوں ایں۔ ہاں، او اتھوں اساں تھی کے نا، تے تیݙے گھر والے پاسوں ایݙوں آئے کھڑوتے رضائی شاہ دے سیدھے تے۔ اچھا چاچا، ہک بزرگ کھڑوتا، ہک چاچا، اوندے کول پچھوں؟ پپو والا ڈیرہ؟ راݨے پپو والا ڈیرے دا، یعنی پچھ کے اتھے ہی لڳے ہو ڈیرے دے اتے، ہیں؟ رضائی شاہ دے نال کھڑے۔ رضائی شاہ دے نال کھڑوتے ہیں۔ گھرے موچ چلدے ہونے ہک وار۔ ہاں، ہاں۔ اوݙے پر ہے اڳاں۔ اوکوں آکھ لال خان دے گھراں دے پاسے نا۔ لال خان دے گھراں دے پاسے آوݨا ہے۔ موچی نہیں ودا، تاں چھوہر اتھاں ٻیٹھے نے، رمزے نارے والے ٻیٹھے نے اتھاں۔ کھڑ، ہک سائیکل والا آندا پئے کوں پچھدے۔ ہک سائیکل والا آندا پیا ہے، ہاں سچ، اے تک ڄاݨدی ہوسی۔ نارا نہیں؟ نہیں، نہیں۔ موچی۔ کھڑ تیری میں اندر ڳالھ کراں۔ کھڑ۔ چاچا، ہک منٹ کھڑو میں۔ اے کیا تھا پچھاں؟ السلام۔ پپو والا ڈیرے دا۔ پپو والا ڈیرہ چاچا کتھاں ہے؟ رانا پپو؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ توں ایویں لڳا ونڄ۔ ہاں۔ اتھاں تھوڑا اوکھا تھیسے، موٹر سائیکل دے رستے اچ ݙوہیں لڳے ونڄے تاں ٹھیک ہے، نہ تاں لہہ پوسے۔ ہاں۔ انہاں گھراں دے ایویں پچھوں پھر دے۔ ہاں۔ تے بعد پہلا رستہ آسے جلہا تے۔ اچھا۔ بس جلہا تے بس او اڳوں جھڳیا آسے۔ ہاں۔ جھڳاں دے نال ایں رستہ تھوڑا مڑ تھی، وت سدھا تھی کے تے باہو کوٹھے۔ اچھا، اگر سڑک کوں لڳے ونڄو ایں تاں وت ٹھیک ہے۔ اوہا سڑک تاں ویسی۔ نہیں، اتلی، اتلی سڑک ہسپتال۔ اچھا، ٹھیک ہے، ولا میں کال کریناں۔ نہیں، پپو نال ڳالھ پیا کریناں۔ نہیں، ٻیا ہے چھوہر۔ اے ٻیا ہے۔ اے توں ایویں ویسیں نا۔ ہاں۔ توں تکھے ویسیں، او سڑک توں ولا توں اوراں ولسیں پیا، کتھاں ٻاہنا ہے؟ نوتک۔ نوتک۔ ہاں۔ ایویں موچے جھڳاں کوں ایویں سدھا جلہا تے ویسے ونڄ۔ راہ تاں پتہ لڳ ڳئی؟ ہاں، جل۔ سمجھ ڳئے چاچے کوں۔ اے ایویں ویسے نا ایویں۔ ہاں۔ ایہا سڑک گھدی ویسے۔ ایہا جے راہ تے کھڑوتے۔ ایویں بس سدھا موٹر سائیکل کٹی ونڄ، سولنگ تے ونڄ چڑھسیں نا۔ ہاں۔ وت او ایویں لڳا ویسے ابھے تے۔ اچھا۔ انہاں گھراں توں اڳاں ٹپ کے تے وت او رمضان نارے والے گھراں دے سامݨے انہاں دے گھر۔ سدھا جلہا تے، رمضان والے گھراں توں سدھا جلہا تے رستہ ویسی آ۔ اچھا۔ او وت انہاں دے اڳوں گھراں دے نالوں ایویں مڑ ویسی ایویں۔ ہاں۔ ایویں مڑسی تے وت ایویں دراخت شراخت انہاں دے گھراں دے نال تے او۔ بس ٹاہلیاں تے ہکا کوٹھی اڳوں سامݨے وی او جلہا تے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جل۔ ٹھیک ہے چاچا، مہربانی۔ ٹھیک ہے۔ ٻیا۔ بس دعا۔ اے ہݨ کس دیاں تصویراں کریندے؟ ایویں ویڈیو۔ اے ویڈیو بݨاندے پئے۔ تے ݙکھیندے پئے، اساں ویندے پئے دعوت تے۔ اچھا، اے اپݨے، ہاں، ویوراں۔ دعوت ہے۔ ہاں، ہاں۔ ویوراں کوں ݙسیندے پئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، مہربانی۔ اچھا، موٹر سائیکل چلیسیں؟ اڳاں چلا، میں اڳاں چلا۔ اڳاں ٹوٹا چلا کے نا، کچھ بچسے ابھی۔ ٻہوں پاند پیا۔ ٹھیک ہے، اچھا۔ پہنچ ڳئے ہیں ویور شاہد عامر کولوں۔ اے ہے اس دا ڈیرہ۔ تے تہاکوں ݙکھینے ہیں تھولے جتنا ڈیرے دا، اوندے ڈیرے دا ماحول۔ ماحول اوندا ایویں ہے کہ اتھاں ککڑی شکڑی رکھی پئی ہے، کھمبوتا رکھی پئی ہے۔ اچھا، اچھا۔ ہاں، تے اتھاں کوئی پلیٹاں شلیٹاں لڳیاں پئیاں، میرا خیال ہے کوئی بجلی والا او چلدا ہوسی، بور وغیرہ۔ ہیں؟ جیڑھے پلیٹاں رکھے پئے نے، بور تے چلدا؟ نہ، اے بھی تے شمسی ہے۔ ہاں، بور چلدا ہوسی، ہاں، بور پلیٹاں تے۔ موٹر شوٹر۔ موٹر چل۔ اے ہے بس سڄا اوندا عامر جی، عامر دا ڈیرہ ہے۔ ہاں، اے ݙیکھے موٹر چلدی پئی۔ پاݨی ویندا نہیں پیا ݙیکھے۔ پاݨی ہے تھوڑا اچھا نا۔ ہاں، اتھے روشنی کونی نا۔ بڑا ماحول ہے زبردست، ہے نا؟ ڳاں ہک رکھی پئے۔ اے وی، اے ککڑ کیڑھے ہن اوئے؟ اصیل ہن ݙوجھے ہن۔ اے ککڑ ہی رکھے پئے ہن اوئے، دیسی ککڑ۔ ہیلو ککڑ، السلام علیکم۔ اوئے، اے ککڑ او تاں نہیں؟ فینسی ککڑ۔ کم اسے دے۔ ککڑ میرا خیال ہے پراں جھکی جاہ توں جیڑھا لہہ نہ سڳدا۔ آ بس جاوے۔ پہنچ ڳئے ہیں جی شاہد عامر کولوں۔ اے ہے جی میرا دوست، جیکوں اساں فون کریندے پئے ہاسے تے راہ دے بارے پچھدے پئے ہاسے، تے پہنچ ڳئے ہیں اوندے ڈیرے دے اتے۔ تے دعوت ہے ساݙی، تے اساں شاہد بھائی تہاݙا شکر گزار ہیں، ممتاز شام اور شاہد، ݙوجھا سجاد، کہ تیں ساݙی روٹی پکائی ہے، تیں ساکوں دعوت ݙتی ہے، تے دل دی گہرائیاں نال تیکوں اساں خوش آمدید آکھسوں اور welcome کریسوں کہ شکریہ ادا کریسوں تہاݙا۔ اچھا، اے تیری جیڑھی ڳاں ہے، اے کیڑھی نسل دی ہے؟ ویوراں کوں تاں ݙکھاؤں ڳاں۔ ولایتݨ ہے؟ ہک تیری ڳاں ہے؟ ہاں، تیار کریندے پئے ہیں صحبت۔ ٹھیک ہے۔ شاہد بھائی پچھے کہ بھئی، سالن نال روٹی کھاسو یا صحبت؟ اساں آکھیا اساں کھاسوں صحبت۔ تاں ساݙے کول جیڑھا دیسی ماحول ہے نا، اس وچ، ہاں، جیڑھا ساݙے کول اتھاں دیسی ماحول ہے نا، اتھاں جیڑھا ساݙے کول جیڑھا زیادہ تر رواج چلدا ہے، او صحبت دا چلدا ہے۔ اور دیسی جیڑھی ککڑ ہووے یا ککڑ ہووے، اس دی جیڑھی صحبت ہوندی ہے نا، اوندی ہک وکھری چس ہوندی۔ تاں اساں بݨیندے پئے ہیں چوری تے بݨیندے پئے ہیں صحبت۔ تے پتہ نہیں ہݨ ساکوں نہیں پتہ تہاݙے علاقاں دے وچ صحبت چلدی ہے یا ݙوجھی روٹی چلدی ہے۔ ساݙے کول روٹی وی چلدی ہے، ساݙے کول صحبت وی چلدی ہے۔ تاں اساں ہݨ تیار کریندے پئے ہیں صحبت۔ جݙاں صحبت مکمل تیار تھی ویسی تاں وت تہاکوں ݙکھیسوں۔ صحبت ویور تھی ڳئی ہے تیار۔ تے شاہد عامر نے ایک تیار کیتی ہے۔ شاہد عمران۔ نہ، نہ، ایندا اصل وچ ڈبل ناں ہے نا، میکوں ویندے بھل۔ تے صحبت شاہد عامر کیتی ہے تیار۔ صحبت کیویں تیار کیتی ہے؟ بھئی، بھٹی دے اتے پکائیاں سی تازی تازیاں روٹیاں، پتلیاں پتلیاں، تے انہاں کوں چا کٹا سی، یعنی کہ بھورا سی تھال دے وچ، تے اتوں شورے نال شورا گھتا سی اور چمچے نال کیتا سی مکس۔ ہاں، اتوں اتھاں رکھ۔ ٹھیک ہے۔ تے ہاں۔ ہاں۔ لیٹ نہیں، اساں ناشتہ ہݨ کیتا ہے۔ ہاں، نیبو چا ݙے چاچے کوں۔ السلام علیکم ویور، شاہد عامر کولوں کھا گھدی سے روٹی تے، ہاں؟ شاہد عمران، میکوں ناں بھل ویندا ہے۔ اصل وچ نا شاہد عمران the double ناں ہے نا، اس واسطے۔ شاہد عمران کول کھادی سے روٹی، یعنی کہ صحبت، بڑی زبردست صحبت ہئی تے بڑا مزہ آیا، دیسی مرغے دی صحبت ہئی تے بڑا ساکوں مزہ آیا۔ تے اساں ہݨ گھندے پئے ہیں شاہد عامر کولوں اجازت، ویندے پئے ہیں گھر۔ شاہد عمران، شاہد عمران، محسوس نہ کر، میکوں ناں تیرا بھل ویندا۔ اے ہے اوندا ڈیرہ، ٹھیک ہے، جیندے وچ یعنی کہ ہک ڳاں رکھی پئی ہے، باقی ککڑی شکڑی رکھی پئی ہے، تے باقی پلیٹاں شلیٹاں ایندے چھت تے او رکھیاں پئن سامݨے۔ بڑا خوبصورت ماحول ہے، یعنی کہ کچے دا دیسی ماحول جیکوں اساں آہدے ہیں، ٹھیک ہے جی۔ تاں اسے دے نال ہی ٹھیک ہے وت بھائی، ہیں ساکوں اجازت ݙیسو؟ ٹھیک ہے، وت انشاءاللہ تعالیٰ زندگی باقی تے ملاقات باقی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک۔ مہربانی۔ اچھا، کیا ناں تیرا؟ تنزیل۔ ہیں؟ تنزیل۔ تنزیل پڑھدا رہندا؟ کتویں؟ ٹھیک۔ کیڑھے سکول پڑھدا ہے؟ بس پیراں دی۔ پیراں دی وستی۔ ٹھیک ہے جی۔ اے بڑے خوبصورت خوبصورت کموتر وی رکھی پئی ہے۔ تے ٹھیک ہے ویور، اسے دے نال ہی ممتاز شام اور میرے نال ہن سجاد تے شاہد۔ ساکوں ݙیسو اجازت، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں۔ اللہ حافظ۔